ኳስ የመጫወት ጸጋ አላቸው። እኔ ደግሞ በተፈጥሮ የመለመን ጸጋ አለኝ። ልመና በጣም የሚሳካልኝ ሰው ነኝ። እድሜም በሙሉ ማለት ነው ለምኜ ብዙ አላጣሁም። ልመና ሱስ የሆነበት ግለሰብና ማህበረሰብ መበልጸግ አይችልም። የሆነ ቦታ ልመናን በቃ ብለን ማቆም አለብን። እሺ ጀጋኑ ተጋሩ እንግሊዝ ትሪ ወላሁም ዚ አቢ ምሳኤለው ጽያ የገለገለሉ ለንለ ዘን ተንሰለስተ አብ ጨላል ረኸናየን ምሳኤላቲን ምስትሪ ወላሁም ተና ኦፕሬሽን ቲም ዘንካ አይን ኸወጽ ጻር ገይር ሁሉን ማተሪያላት سلام تخطاتلتنا هذا القناة كما يكن يقوم كما يتخونو سنة كد كوننا يواتر من يوتيو مجم بميسايلات جيرون يرتراويان زي فرار حيلي يلن بزي وغن دبوب تقارون كابتنا يوغ زترفا ميسايلات جيروم اب تيك توك فرارو جم يروم اللو سلزي يرتراويان كنتن كغالنا مجم زلقا جير كات حديد بزوحي زرلا ابتزوباتي بخل وغن ونتخوني بتقوين باتيقن اتي قدعين اي بحري አዋዛ ግድፋ ቢላን አርቆም ነገር ክናት ተቀለና ብዝላዓለ ነህሪዩ ፕሮፓጋንዳ ናይ ተመንግስቲ ዝቅጽል ዘሎ አገይን አገይን አዋዛ አይኮነን ብዙሕ ነገር ብዛዕባቲ ሎጂክ ናይ ተባህሪ አፍተገ ባህሪክ ሳክንደ ያገዳሲዩ አንመንታ የለና ባህርን ታይ ጥቅሙ ኤርትራን ተባህሪ ብኸመያ ትሪዮ ዘላ ስለምታያ ኤርትራ ባህር ዘይትበና ዘላ ዝብል አጀንዳ ናቶም ብዝላዓለ ደረጃ ይድሰርሕ ዘሎ አጅውን ክንሪና ብስተፈላለዩ ኤክስፖርት ዝበልዎም ኬላታ ዝበልዎም ነቲ ጉዳይቲ ብዝለዓለ ናህሪ ክደፍኡሉን ክሰርሕሉን ንርኢ ኣለና። እዚ ድማ ሓደ ኣገዳሲ ዕላማ ስለ ዘለዎ እዩ። ኣብ ድማ ይሰርሓሉ ድዩ ደላ ይሰርሓሉን ኣሎ ከመይ ክኸውን ናበይ ገፁ ክኸይድ እዩ ንምንታይ ዕላማ እዩ ብሓደ ክንሪኦ ኢና። ካልእ እቲ ፖለቲካዊ ጎስጓስ ናቱ ናብ ኩሉ መዳይ ዝተዘርግሐ ስለ ዝኾነ ኤርትራውያን ተቃወምቲ ኣብዚ ጉዳይ ዝመርገፂታቶም እንታይ ይመስል ክንርኢ ኢና። ካብ ዝተፈላለዩ ወገናት ናይ ተቃውሞ ገሊኦም ናበይ ገጾም ይፀቕጡ ኣለው፣ ገሊኦም ናበይ ገጾም ይኸዱ ኣለው። ንሱ እውን ንዓና ብዓብዩ ክፀልወና ዝኽእል ጉዳይ ስለ ዝኾነ ብቀጥታ እናረኣናዮ ክንከይድ ኢና ማለት እዩ። ሕጂ ከምዚ ንሪኦ ዘለና ፕሊስ ላይ ግበሩ ሓንቲ ናይ ኢትዮጵያውያን ብትግርኛ ዝቐረብዎ ኩነታት እዚ ጉዳይ ድማ ናብ ኤርትራ ዝቐረቡ ሰባት እዮም ዝበልዎ ንኤርትራውያን ብኸመይ ከነስምዕ ንኽእል ኤርትራውያን ኣበይ ቦታ እዮም ዘለዎ ስነ ሓሳብ ኢሎም ዝገብርዎ ዘለው እዩ። እዚ ድማ ኩሉ ሰብ ክፈልጥ ክኽእል ኣሎ እንታይ ዓይነት ፕሮፓጋንዳ ይግበር ኣሎ ኣንፃሩ ክሰርሕ ተኮይንካ ወይ ርዲትካ ክተስፍሕ ተኮይንካ። ስለዚ ለትስ ሊስን ቱ ኣሎርቤረፍ ነዊሕ ቪድዮ እዩ ግን ንሽተይ ክፋል ሰሚዕና ሪያክት ክንገብር ክንፍትና ለትስ ጎ ላይክ ምግባር ኣይትረስዑ ቀነል ኣብርሃ ስመይ ንንጉስ ደተብርሃን ስልጣን ይበሃል። ተወላዲ ኣብ ሃገረ ኖርዌይ ዝነብር ጽቡቅ ከምዚ ፍለጥ ያው ኣጀንዳና ኣብ ጉዳይ ዛዕባ ኣፍ ደገ ባሕሪ ወይም ብዛዕባ ኣብ ቀይሕ ባሕሪ ክሊ ቀይሕ ባሕሪ ምልክትና ፀኒሒት ክንገብር ኢና። ከምዚ ፍለጥ ብፍላይ ኢትዮጵያ ብሰንኪ ስእነት በሪ ባሕሪ $5 ሚልዮን ብመዓልታዊ ትስእን እያ። ከምኡ ድማ ወደብ ጅቡቲ ካብ ኣዲስ ኣበባ 19 ኪሎ ሜትር እንትኾን ብኣንፃሩ ዓሰብ 624 ኪሎ ሜትር ኣሎ። እዚ ወደብ እዚ እንትምንዘር ብዶላር ማለት እዩ ነዳድን ብግዜን ርዝመት ቀሊል ዝኾነ ስእነት ኣይኮነን። ብሓፈሻ ቀይሕ ባሕሪ እንትንብል ትርጓሚኡ እንታይ እዩ?
مالت قيح بحري بدرج بإيكونومي قيح بحري بمحبرة ونعبرة قيح بحري علم لخ ديبلوماسي من قص قاسات عيني كنري أو أنت لنا بخمين أخن قلت أوكي أبرها يا بزحك جاب زعات إح بحري ناي بحري تقني ويد ما بحر انتهيو زبد بزحك جاب كل عالم كله من البات كله بوليتيكا وعيني أما تير لا يبمنقو ناي نحجي أب منقو إبسان إثيوبيا هاي كل عالم كله جن بمسرته تي بحر انتهيو ويد تقني بحر انتهيو أقل بلاتو كهب زخيل مالتيو بحافشو بحري حداقاي سلزلكا كوف سلزبلو ياب تخوابي سلزلكا سلتقمت منم فايدة زي بلو ايو وتطويل يستر كم ايتوبيا زا مسلة حباي هاجر افدق بحرين ايتوبيا قن انتاي يتقميت هذا اللو ونعاد رح يكون ولا نتي تزبيرتا بعين قطبة بعين نتي ربحانا يتحبرة تسب كرية رح يزل لو مالتي كنو حليفو بخالي مقدرها كرية لو يستيل ولا يكون قن مسرتا ونقر أبزيو. كم ذلك أخذ بالك يا قديم بحث لغة سنحكا إثيوبيا أبعدنا تاريخوان إيه بحر زبهال تزلو بحري لو ما أزرع بزخوم زلو بحري وان النتا ويدمات بحري وللاو جزءات ناي إثيوبيا نيرو بتاريخ قات أمها أب توسن وان إثيوبيا خاف دك بحر محدي كام حديا تجمعه اللقينو نجرجن ولا أم حديا أتر أيوبر እቲ አፍ ደገ ባህር ወይ ድማ ባህሪ ኢትዮጵያ ከሰብ ኩንዲ ያገዳስ ምኻኑ ምዘሎ ኣብዚ ሕዝቢ ምዘሎ ዋሕብየት ምስ ዘሎ ኣብቲ ከባቢና ዘሎ ናይ ፀጥታ ጉዳይ ካልእን ንኢትዮጵያ ኣገዳስን ወሳንን እዩ ስለዝኾነ ኢትዮጵያ ብዛዕባ ኣፍ ደገ ባህሪ ክትሓትትን ክትጥቀምን ሙሉእ መሰልን ሙሉእ ኣገዳስነትን ኣለዋ ማለት እዩ እዚ ማለት ከምዚ ምናልባት እንታይ ዝለዓል ብዛዕባ ባሕሪ ክለዓል ከሎ ኩናት ጎንፂ ካሊዩ ሰብ ምሩ እሱ ግን ኣይኮነን ባሕሪ ጥቕሚ ባሕሪ ልክዕ ዕዳጋ እዩ ዋላ ወገን ኤርትራ ዘሎ ህዝቢ ባሕሪ እንታይ ምዃኑ ንዕኡ ግንዛቤ የድልዮ እዩ ማለት እዩ ባሕሪ እንታይ እዩ ዕዳጋ እዩ እቲ ዕዳጋ ክፍቲ ንድሕርአ ጌርካዮ ጠቐሚናት ኣብቲ ሕብረተሰብ እዩ ማለት እዩ ንበልና ኣብነት ኢትዮጵያ ኣፍ ደገ ባሕሪ ኣብዚ ኩነታት እዚ ክርዳእና ዘለዎ ትዝብልዎ ዘለዉ እንታይ እዩ ብንፁር ህዝቢ ኤርትራ ክርዳ የድሊ ኣፍኮርስ እቲ ዝጥቀምሉ ዘለዉ ላንጉጅ ወይ ሪዝኒንግ ንኢትዮጵያ ኣፍደገ ባሕሪ የድልያን ወይ ድማ ባሕሪ ስለ ዘለካ ትረብሕ ማለት ኣይኮነ ኩሉ ዝሓቂ እዩ እዚ ባሕሪ 30 ዓመት ኣብ ልኡላዊ መሬት ናይ ኤርትራ ወይ ከዓ ኣብቲ ልኡላዊ ግዛኣት ናይ ኤርትራ ነይሩ እዩ ረቢሕና ኣሉ ዶ ኣፍኮርስ ኣይረባሕና ኣለዎን ሶ ሕጂ እንታይ እዩ እቲ ኣርጊመንት እሶም ዝፈጥርዎ ዘለዉ ናይ ኣብ ገይም ድማ እንታይ ኣብዚ እንታይ ዘሎ መጀመርያ ኣብዚ እዋን እዚ ክርዳእኩም ዘሎ ምናልባት ዝተፈላለየ ብንፁር ብቪድዮ ጌርካ ክተምፀይ ትኽእልኒካ ግን ኣብ ብዙሕ ዝተፈላለየ ዓይነት ሰራዊ ኣፅዋራት ይገዝእ ከም ዘሎ ኣብ ኢማራት ይድገፍ ከም ዘሎ ዝተፈላለየ ዓይነት ድሮናት ይኣትዋ ከም ዘሎ ገለ ዝገልፅ ሓበሬታታት ኣሎ ስለዚ ኣበይ ኣብዚ እዋን እዚ ንውሽጣዊ ወራር ናቱ ክቀኒዕ ኢሉ ድዩ ክንዲዚ ኣፅዋር ዝገዝእ ዘሎ ኣብቲ ካድረታት ናቱ ግን ብፍላይ ኣብቲ መጀመርያ ብውግእ ብሓይሊ እውን ክወስድዎ ከምዝኽእሉ እዮም ክዛረቡ ቀኒዮም ሕጂ ግን ቶናቶም ቀይሮም ኣለው እንታይ እዮም ዝብሉ ዘሎ ቢዝነስ ሽርክነት ሓበራዊ ስራሕ እንካን ሃባን ኣብ ቦሊቪያ ከምዝተገይሩ ኣብ ሊባኖስን ስዑድያን ከምዚ ነይሩ ኣብ ማልዶቫን ዩክሬይንን ከምዚ ተካይዱ ኣብዚን ከምዚ እናበሉ ዝተፈላለየ ኣብ ዓለም ዘጋጠመ ክስተታት እዮም ዝዛረቡ ዘለው ብመሰረቱ ግን ድሓር ድማ ኣቦ ክጅምር ከሎ ኣብ ደገ ባሕሪ ብሶማልያ ብጅቡቲ ብኤርትራ ክብል ከሎ ሙሉእ ኣተክሮናቶም ናብ ኤርትራ እዩ እዚኣ ክንፅረልኩም ክትክላ ኣሎ ስዋይ ድማ እቲ ኣርጊመንት እቲ ናቶም ሚድያ ነምፅኦ ዘለና ኣፍኮርስ ስለምንታይ ናቶም ነምፅእ ኣለና ኤርትራ ብዛዕባ ስለዘይትዛረብ ዘላ ኤርትራ ጠቕላላ ብዛዕባ እዚ ኣጀንዳ እዚ ኣይተዛረበትን ስለዚ ወግን ኤርትራ እንታይ ኣሎ ስለዘይ ንፈልጥ ወይ እቲ መንግስቲ ሓፃር መልሲ ሂቡ ኣብዛ ዓይነት ዲቤት ወይ ዲስካሽንስ ወይ ዘረባ ክኣቱ ይደሊኒየ ብምባል ነታ ርሳዕት እዩዋ ኣሎ ብወገን ኢትዮጵያ ግን ምናልባት ብእንግሊሽ ብኣምሓርኛ ብትግርኛ መጠነ ሰፊሕ ካቨሬጅ ዝወሃቦ ዘሎ ስለምንታይ ድማ ከም ይግበር ኣሎ ሓደ እቲ ህዝቢ ኣብቲ ህርመት ናቱ ላታ ባሕሪ ትበሃል ስለዚ ኣቢ በቲ ኣፅዋር ይገዛእ ኣሎ መይቢ ይዳሎ ኣሎ ስለዚ ኣብ ጎኒ ጎኒ ድማ እዛ ፕሮፓጋንዳ ናይ ባሕሪ ንብዙሓት ስምዒታት ብምእታዊ ነቲ ናራቲቭ ነቲ ናይ ኣምሓራዶ ናይ ፋኖዶ ናይ ኦሮሞዶ ናይ ገሎዶ ዝብል ዝነበረ ፖለቲካ በዚ ኣጀንዳ እዚ ክዕብለል ግዜ ይሂቦ ኣሎ ስለዚ እንታይ ማለት እዩ ግዜ ይገዝእ ኣሎ ክንብል ንኽእል ኢና
بسلامه من قدين عند الدلنا نزبلك انا كم زي مثلا بناتير دي ايرترا ما تقعد تخبروي كي تقدموا زتكملوا زلو استراتيجيون كوينيس معك مخنياتو تي كل تي بزحت كي لا تاتكم زبلو زلو كم زي حبشه انا ايتوبيا قلت راي دي كونس دي ايكونوميست قالت امريكا سورسز وين دحريخه بتدقاقامي نوق زدال ملكتات كم زلو انترنال سورسز سابتوش تمنسون ستيل نوق زدال ملكتات كم زلو زقلت حبريتالو داي مالتي زي أزوكنا تاتزي بغليل كخون يبلون. بغن إيرترا again militarily in time مدلاوات كمزلو قالناي إثيوبيا ميديا تاتي جاربيم إيرترا سرعي تنكس أغسالة أبسفل علي بوتاتات سرعي تنكس أغسالة زخون عينات من كيارات قبر على زبل عرشتات اللو بغن إيرترا من كسير تراغن زعبازي أي تزاربان كزارب اللو دي يبلون كال عرشتي تزبي إيرترا نزن أقرز بخمي كريولو أقدر سنو تالو زبي إيرترا أبزوكنا تاتزي مجمريا مجمريا بزح صراح بديبلوماسي كدلينايو حنت كابتي دخامنات ناي تزبير ترا خوين عزر رحب قابنا وحيوان ديبلوماتيك صراحيو ديبلوماتيكلي ابتي تسمعنات نتي رديت ناي علم ويكا رديت ناي تي معرباء علم نخن كير بزح بدهوتات علنا زيد ما بنتشور نساتهم انصارنا مدمدم تاصل جلوب نزي نغير زي كمي غير كاخد كيرو تخل ويكا كمي غير كبال انسكوت تحزت تخل دجف ديبلوماتيكاوي صراحه يدلي انت زي اللي دما اتوم كعمنو خازي كولا يعمنو خانيم ودي كالغا اوكي يو ميد سترونج تشويس مرجانات كد ما نصر خونالو مرابا عالم اي امنن يل كانت ودي كا فاين بات يو هاف تو انكريز يور ديبلوماسي مستوم كحجزو خازو خول حيلتات فور اكزامبل تشاينا امنت امريكا جاب زي ناي امارات عالم ابزي ناي ميدل ايست مالته heavily involved with koinala na ukraine wug baabiyulla komuduma abzena ma kalaim ibrahim ma bumulu tsatafalla selezi na kalo zabotat binish stay focus ikser halam zghal ab kemzi hagwaft tetekimka mis china diu mis russia diu mis kalot hailitat karbuhu khaz khulu ziyada tsuq walati mengis intay gebralo ze tfaltu tkhinkum ti gedus ertrau ze gagin abti na kalo ze gata diplomacy people na hizbi diplomacy amigbar abtara tgeber igba magniatu koinu tarifu بزحتنا تدحل فكل التسلسل كوينات تبوق يرمز رأي وسبات أم معقول عالم زي كوينهم نتاق جباب زت أمتوه بتدق على مزبل وزلو ناب كوينات زنفت من قدلو يمزبل وزلو سلزي تكون تات كمان دحر كوينو تسبب ما كدال اللو بحافش على كدال اللو كبعد كلاجن بزح مع زناتنا يمدلا كله كخيل كخيل على وزير ما إيرتراين أب كل وجنات زلو أب تمسح سالم رجيت كان ما كان كلا لنا أدي أنتاكو قبري حان تاقر داسي دارستي أبزي دزاربال لاوا حلف حلف نابل نانسوم عينا نابكالك سقرس لزخونكو ينهرو مالدي كال أب انتاكي فتر تقميتا منغو ناي حان تبزي منالبات زي نويح فيديو سلزخوني أتي بزعبا انتاكي زاربو خمزلو انتاكي تقامو خمزلو تراي كري كندليس اني أبزي حان تنسمع زي حدا كابتن سنتر في أمريكا زنا برايو توج من كم جمره تزاربين يرفض زياون سيف جبر وذا فيديو أب قريصة ون أب تويتر شارك جبر مشي تويت بح حج سمعوه. Response to provocative acts by the TPLF. To be fair, the initial attacks came from the TPLF onto federal military facilities, and he was. شو أبزياد سنتر انتهى بنزلو حكنا مزراب من جزر ويا مليقات حكنا مزراب اتمجم ريا وج. هو حتي تجميرو بطوم تي بي ال اف يتجميرو اتمنج سناي فدرال دما جبر ملس كبي تجديدو يزبل زالو جازي كلتا زيوم زمرو دحريو نا ايرترا متاو زخون زلو سلامتاي نا ايرترا تعدي ما دما هو حت وي كات شعو زنبر حيلناي تگراي نتوغ وشت اوغ كم زنا يمحرا كي عفن نا يمحرا حجي امونغو ابن امونغو فدرال منجسن فانون سلس تبعلي عفنا تغيرو للو وشت اوغ سلس خوني هو حزق بروجن إنترناشنال كون توج علم لقاو كونه مور كافرج مور بقول أحسن علم نخرج بتبايلو نخميو تجري نت إيرترانا وجق نقطعتو زقددوا إنترناشنالايز نتوج نخجبرو إيلون بعلامة زقبر ويوم زبلتنتنا أنا علم لقاوي رديت ونالو سلازي الزون فلالي خاص سلامتاي مو وجق جميرا ويك سلامتاي كم زقينو نزبل أقدر سنة كل واي خليو حنت عبد حريت ون بزعبا زوم إيرترانا وكافي لكم زلهم زملكات ون كزاربي نير تناوت كش زلهم ويناوت كدوت دليو ون كزاربي حنت كد من عبكال مخادي حيال تحسن دي زل النابزي مجمر ياسك نزي أقوال سمعوا كم زعينة سرح ما كمتن لعلي لنا إريتريا. Five facts about Eritrea. Number one. Our currency, the Naqfa, was named after the first city that gained independence during the war. Number two, we have nine different tribes. إذا حفتنا أزيان فاتيا كم زعينت
بإنجليش تقبر نت كالتشر نت بوليتيكس نت هيستوري نا إيرترا مللاي بزوح سبري والا بتويت أب تيك توك سلزي كمزا عين السرح بتعمي أقداس النت هالو نتي بزعب إيرترا زول حبريتان مزرقح سنتي أتبلد لا إير حمش فاكت سوي حمش نقراد لعب إيرترا تفلتوازو لكم مجمريا بات إيران إيرترا ترقمنا نغفا يشمو نشم نايتا كتمان إيرترا زين سبار قالي بهيرات نيرترا سلازي اب ناشونال ايدنتيتي وي هاغراوي مننت مفتار ابترالو هناتو كنسمعينا تنين 9 different tribes in Eritrea and each one has its own language its own culture and its own tradition and I'm from these two Bilen and Tigray so ايرترا تشات بهيرات اللوا نفسو كفند ما ناتوم بحلينا توم كبرينا توم انا ابرالوم انت هاجر دمالاتنا كلتا هيمانوت علينا انا حج كابكلتا بهيرات يتبلالا كابلينين كابتغرينيا تبلا الله لك أن تبهلا زين صبار كذا أنت خدينا خد جبر خلاص ما إن absolutely good سلزق زياتهم كم زيوم نعشتو من سياتنا كن دفافهم كن كلال لنا صباحنا جوز يوم تنسيهم دما أبت diplomatic world نتعلم بأبت زلوا وهجر أمبassador نتهجر نكون أبتر له number three Eritrea has two main religions one being Islam this is the first ever mosque to be built outside of the Arabia and the first ever mosque to be built in Africa إيرترا أسلامن كريستيانن اللوا هذا أجر مدمى إيرترا هذا أبي إيرترا دللا مسجد أبي دحرج تاريخ كم سنة تايلا زنيا إذا مسجد زي أبو أفريقيا قدامه يسرح مسجد يوسف لذي إسلام هذا أزيب حزبية أبزوري أنا يزلو لذي إذا هذا سحبنت كله زغليو كن دفعله دم كن كله علىنا بعرب سبتايت المهلاو دم زبلت أي قبره really really well done I hope up talent next time the makam zainat tahsu ta ta shaykum lay I will try to bring it here sabat falto nahna follow kun gabram support kun gabram selezalna The second religion is Christianity mainly found in Asmara and its surrounding highlands as well Number 4 in the middle of our flag we have this olive branch with 30 leaves 15 on each side signifying the 30 years we fought and struggled for independence And last but not least number 5 Eritrea's name derives from Latin and Greek meaning red sea since we border the red sea سلزي كمدما نتي باندرا نيرترا غليزا كارتا نيرترا بي كم زلا غليزا سلزي بحصر زبلا وشتي وحده سكندس نتهاجر بصبق نتو مساتوا قالو سبات بخال منجد كتردوم زي تخيل نتن عاز كتاتل بتعمي انتليجنت يزدما نتي ابتناي هاجراو سرح ابترالو ازيوم كم زي لون كصعرو خلو نتهاجراونت لبيسوم نزا ولدا دما بي كومبلمنت طبق زخونا سرح قالو دما كم زغبر بتعمي دسبلني ازيوم بزنا سرح خلو قال حزبنا خا انت يغبرالو انوت زبحال زبحال حسوت اللامي دوموم ديو ايرتراو ندقوم تريم دازلا زوزا حسوت اللامي دوموم ديو ايرتراونت مبرو ابي مطيوم ايرتراوي خامس خابلو ايرتراوي كون سبزي سخاخت مهرات اونغا تگراوا يا خان تگرا خوين ها تگرا يا خان كنا ما انت خوين ها كنا ما يلقى فات مهربزي جن كا سخا صليم افريقاوي خالكا اتمو ازيوم جن تايبلون كونفيز غبروم مسيلكا كما يغيرون كونفيز غبروم زون قريو تاب زلوخا بتخور سدروم قرينا معبيوم بتخا خوص دلي شعو كونفيز خون بتحبره تسمع سو ازي فلات يا بحالايو انت ايزبل زلون سدروم كونفيز يوم زغبروم زلو اكن دي ايرتراو نابلو زعبيوم تجارو نابلوك عبيوه مالو يزبل زلو تحزنيو زياتهم يجي نبزح سبكم هرو نير ترابس هتلاقي سدد ما لغتمون خاون زي تحزن كفالي زلنا نبزح برا تسبنا إير تراو داير تراوي قبل مبر انتي دا قبل دليو انتي مالتي يزب بتناتو أجندة ناتو كردا أكو مالو ترى زر باي كون زر زلو تجراوين تقولينو مستجراين خد سبرة تهجر زغلة لسه زخانة تقام زبل زلو أجندة ناتو نفت تجارو نمتسقع سر زخاني لذي متهجر لك كم تقول بلا بما تبقي راح تقول تصنعت إيرتراز بهال شعات بهيرات اللوا حنت هاجر جن على توم زد ما أبي يفحص بلا مسيلكم سودانويين كذا أنتي بهال إنت حلك ياخد كون جبت خن تاي بهال تقولين ملسي إلا أب جبتون كعلاد بهيرات اللوا أب كينيا خن كينيا وخن تاي قبل ها أوغندا وخن تاي قبل ملسي إلا أمريكا وخن تاي قبليو كعلاد هاجرات كسلم تاي أمريكاوي فرنساوي جرمناوي سويساوي يبلو اب سويساوي سويس جرمناوي طليانو سويساوي ايكون زبلو سويساوي يم زبلو فلذي انتايو تناتوم اغلاغل نتوم نعشتو سب كدربشو نتسب هاغراونو تماهيرو ناشنال ايدنتيتي نخفطر ايتوبيا ابزوان ز ابصغم الله واصنيلنا كنسمعينا حجنا بوكوزكم يا خمان از ماتر فاكت مخنياتو زيوم كم زيوم عينت زغسغس وزلو دينجروس منغدي منالبات قال حجت دم بتقامو منغدو نانصرن ديز خيزلو أين أيتو كبلاشون كتير قنزف تنزلوا
ويدما نتهاجر ونت شيتو نفت دوب سجيرو زلو نساتومون غيفما ما مبزوان زحك عايش تجارون بفتم عدل يبوم يلون ابزوان زي كيلو ابنيو رحقو از ماتر فاكت نتبرجيد نحمدو اب عدغرات مكبارهم الزون مسارحي تي مسارح الدفاع قهون كقالتي لن توريدو مسيرترا عقمي يرترا سلز فلتو ابو خيدوم كدوم سسوم سلز دليو زبل زرباون متيلو انت حري لبامات كوينو مجون كردوم زياده تكردوز دل كردويو كمي جيروم اب تحو خطب سوام كم زلي زلو كردوميو كينات حتحدو جيروم نتير تراوي نحتحدو اوف كورس تي ابزد دغزو الحيلك صعب كندو ات كيلو مسمن مسراج نير ترا غت مزغل حيلو لو يله زامنو لي بليناني كخدو يخلو دي مايكرون كالا رستي ات عدغرات اف تشاف مغبارهم كن تايو قداماي دفع جيروم نتي كقاله سيلي زمتي ادرار تيت كغبرو وصلو زليو امبر بفلو نير ترا غير بوليتيكا واجندا سلازلو مايكونن اسكن ملس كالوت كان تايبل لو تم عبيت ويكا قدم تغادلت زنو بروح جيجن اب دنب تقاومه زلو سبات اب غداي زين اي بحر زبحال زلو معناتو زي اب بانك يل وزلو لولاونت مكاسلو زخني اب كمي دو يبلو كامتن لعلى قداسنتالو اسكن اسمع نيشتين تايبل بزخي تي كان داي مستر ايثيوبيا ابي احمد ان غداي ماين بحر الاملكيتو مايتوني هاغرو زحابو اخاو مغاسكاني ازارابي زعبا اخوين دولو امونغو ايثيوبيان ايثاوان نوينا دحتاس كنغبر دكتور اسف ابا في جمري ابي احمد نقول له بحري تزاري ونيرو حاتم ذهب وقال انت هاي زبل كيف بحري بتعريف بجيوغراف كومود ما بزرقي يملتتنا زبل سمم عنيو ايو حجينا سمم زي تمارسنا في توشي يقبل انا ايو يلو دحر من زبل بحري ما يهلونا حتونا ايثيوبيا ايو يلو نيرو لازم بخمي تريوم توم عمي توم زلو سنة موقت نصها بخمي تريوم أسلمت هاي كذا ساعات زي أبي أحمد كم دعينة زربان البرلمان إيثيوبيا خذ زربي الخط حسب قدموا قاعد يخذ زربي زقبوني ربع زمان أنا تي بخمي يزريو نسمع قوة المدرة حلا زقبل مكان تايو تحسو أزيو تزوارا غيزو واقع تحسو إني ربط حلا وجن أفضل قبل حري يدي إنه يكون وننا لنا زوري خمس بركة بتخلع أي وجن كاني أنت كم ودب مثلا زوري حجز يعني كريتيان بس هكذا تزري يقولون زيارة تزري كريتيان أزين سفلا لا يعني أنت لا حتى كنت كامل وحتى تليق عينه نشوف يكون الإرترا حتى ذلوا بس أركو الإرترا يعني يدوب حتى ذلوا نحن زي ذلوا أنا ودبات أبقيها بحري من دقانة إرترا تطمن أحد أنت أيوه لكن ودبات زي بلنها غلط ودبات ناقد كمل غلا ترى إثيوب أيكون أنت ولا دوب السودان من تحسب فيها ولا مبلغ السودان كلام كم تاريخ كنت ذلوا بقوله كسرة بس أربعة خب السودان سلذي نحن نقدم مثلاً ودباتنا قرابة هجرات كتكرنا والمهنات وطبعاً سلسل لنا تقمي على لنا بودب تراي تنبرها هجرات قول بيتنا على جبوتي هبتام هجريا خل أحنت توتي ولا إرتاح أخو ما عينت أدرى الله حجي إتبقى كنا تنميه تتكمي لها حتى مدى الله نمت كام تقوينوها تراي بتيزر له أقرأ وحق لها من تميجي متحتزر بلو ما سي قديتها لنا بسو تراي ديكون إيه كلتين هجرات مستساهم علو أفدقه كان في التسي إنه سلام كنا ولا نقطبهم مع بالي أقداسي سلزي حتى زعبازي سلزي مسألة إثيوبيا حاطة قن كم دولة كان هنا طوعي سرعة تزلونا إثيوبيا كنا حاطنا دلونا هنا حتى دلنا سلزي قومي لو مزرعوا أنت يوت بلا حلو قن قد خلاه قن كان تايو نمان يدزار منيرو معنا نيرتا معنا مستنكر بتها قرات درس من معجر إثيوبيا ودباتنا جبوتو هنا ولا مومباسا ولا بربرة تتكمل لا زي سمع معجر يزيد كمال زلوت من قسنا إثيوبيا هذي النزيهم دي دقنا زحتوا الزلال اللهم ذلوا إزبروا هاي كنارتي مدرو مهناتو إثيوبيا مثلا يطلع ديك ونسنا نتتكلم تسلا زغنا ندير لينا ودوات نخسرح كواخر نربح سلازي أوي تبدرناتو زي برو أتخلا أي تقن معنا يكون إثيوبيا ويانيون التي مدري مهناتو نزعجوا ذلو وشتاقونا تحنا إثيوبيا بلعي ساقامات زلو نزل ذلو وشتاقوي ساقامات نعو نقدام جيسو خمس ريئينا مقبارن ونكخون خيري سلازي كل سب كل إثيوبياوي نتزر له وشتاو في اللي يرسعه ودباتنا إلو خجر رحمه نحرق واني أتي مرح من قصده خينه قطع حقر عوزه خينه إيشو خلي حلكم زعلمه قوون خيني حجزي أفكورس انتدا وشتاو له لغاليكا كمزي إكسترنالايز مقبارتنات كاسا قبات لمد بزرحة مرحة من قصده صغر ويحدش أي كونه قن إثيوبيا عبد الزلاء تخلى بفل الله يتعازي حجي قنينو زر له كان بجمري ونبتات قوما إثيوبيا سي متخخرنا كل اللات سلازي تي بوليتيكا ناي كلل داي قدام نتوهو نتزبي بتزبن بري تي بوليتيكا ناي هاجر ايكون ما زنا كلل بوليتيكا مالت انت مالتي حدا سبس ناتو بوليتيكا ملغسي كلت كلو يدوسن معناتو اسغان هرا ورميا توليتكا بيتوبيا ابرميا تلاي خا
بوليتيكا وستاد مكساس تقبر تغير أبت قرأت كيف كان حد ودى أورامو كمرة سايكل كمرة سايكل كمرة سايكل فما ساسالي ودى تقرأي أبت قرأي طرأيو سبازي أتي بوليتيكا وي نادكا نتفسي نتقول لاتك اللغة عليو زوسط نهانا نعم نتحجي زي تتحقق من بوليتيكا نهانا قم هقراو بوليتيكا هقراو بوليتيكا مالتكا نايسة بوليتيكا وفللي بزلوا الرأي على بوليتيكا خونة تحتي زوسط أو مسلس هنا ما بنت أبيت نحط مكرونة حرية خلنا أتي أوجه تهزوا قمبر تقادوا الحال إن نامزوا بزي قرص زنبة أم بوليتيكا في اللي جات مركز سيكون أم عليت مركز سيكون أم عيمنة مركز سيكون أوجه تقارسي تقادلتي هزوا قمبر حدا يقول له حال سدرابيت أول عوقة أنا أعتقد أنتي له كم خوين صاب كنات تحت كل التحوات تقاتلوا له حاجة غيرها ما نعطوا إتو قدينا قد حاجة سبب هنا بدأت كا بوليتيكا والرأي عايزوا سمو قد حاجة لكم كل هذي إذا كنتي أن أزين تفعل عندنا بوليتيكا هذي نسو هذين كل البوليتيكا وش يهاجر أو ملك عزوز بتنزلوا يد مسي بس سوي زي كسرت غير ده تقول كان أي مسلم ما أنا أترتي وش تأو بدأ كده تبدأ أونت بالكن أمر كم هاجر أونت كبار ولا كده لذي نوع مفتاح مقاله ولا أنا بوجني شو كم زاد راهما أزيا قد أسيت من الاختيار مزيا كنا تتخيل انتهيت أقول لنا إيرت راونت أبز حلفون سمعكم إذا إيرت راونت بالكم تجايا كم حنت ريسورسيا كم وركي وي كم حدا أبز أقول لك ليو بزح سرح زد ليو بزح إنفستمنت زد ليو بزح قوس قوس زد ليو بزح جزية تمرت زد ليو هذا سب ناشنال ايدنتيتي ويكا ناشنال يونيتي نكلوه أتي من النت حدا زجبرة كانت بتاعت كل الوقت حدا زجبرة كانت بتاعت كنتايو كل خاطر عملوا لك كلها لك تمسح سال التاريخ كل الوقت قالوا ويك تمسح سال بعزه هوت أبنا تيرترا من ألبات نيجيبيا كم وزي قاطم كاب بحدا خينهم قد يوم سعروس على إلا وهم دي كلهم نيجيبيا أنت ساتفل I don't think so كور بحدا نبيرترا مس يوم خانو خليهم أبنا تتناي عدوى جلز بلو كلهم تساتفنا يوم بحالتيهم جن I don't think كم زنا تيرترا ننوي حمد تقالي شملو قالاي دما نوح حمت اصل زغبر ترى شي كون غلي فرجيت ابو ايثيوبيا بزعبه ايرترا كنزارب كلنا ايرترا كل تزبي تمساسال بب عقمو اتق السنه حزب ايرترا بحاده تواسيو سترا يغنا يكونن اتزغزو زنبر حيلي نخلو بمعره جغراف يچفچفو نيرو بتمساسالق انزالو امامالو سلازي صلاعتو خر عينت اطمامتا بلعليو كم زنبرون فليترلو تزبي سلازي تهاغراونت شعبيا وهي يقدر فصل الصرحة اللي تراي يكونه ماتيو. انتايدا كابتوز نبرق عن زي زبجس. زوردوز نبرق جفعي أدرع كابتوم كارلوت حيلتات. نتزبي هجراونات نكهنس غيروه. قبل عليه دم برقت. تجيب ياونو كوب بدرجة شفتها فيني رامي بتسامي إكسنت كمان أنت سيكون. سلزي توحد. تمسح سالن دس جبرنيرو حد نجرك ماتم غالب تجيب يا هو حد جن. أزيم وحدات نبى هجر سلز جوزز نبرو في اللي ملص أبتنا انترفيو ناتو نكرم كم زرانة أب قالك جام تعلقمي exactly اتهجر أبحر حبرة تمتيوم أم حار نفس التامك متيوم كاليونين بمبالس كفتا سلز نبرو كمتا دكتور أسفا كلات أنها بنشر تقرأواي كم تقرأواي ترايو أبعد أب تقرأ كويني تراي خابلوتيكا خسر زغل كم تقرأواي كويني خابلوتيكا خسر زغل أورومو كم أورومو تراي بوليتيكا خسر زغل زخا نسلاساتات عمت زخادي سلازي سرد سددي أورومو كم أورومو تراي كحسب زغل دهريو إتيوبيا تبل نيكيبيا نخجزت راي كتكامل زغل مبر كم أورومو يرى حزا قدسو أم حراي دما ننويح كم إتيوبيا حسب زنا بريغن أم حراي ونبزوانزي كم أم حراي سلازي تهاجر أبلونج ترمنزي فيلوزوفي نكغير أزيب الداهي مدرخي كلهم زي أبيرينايو مستفن جرنتا كم سخون اقرحو كيدنا لي كونس ابتك انا في صوماليا اب سودان رينايو سودان نوي حوانت بوليتيكا بعلي تاونات زيرو تي قلقل علي تاتم شماليا ناي سمين زبالو نت باور حيلي اب يدومينير ولو كنت خالص سب قلب تسراويت نعبنا تاريخا مسحت سلمت يوم زلوزي ناي سودان سراوي دي خاطب تخيل ابتي بوليتيكا سلت انا تتر خلا جنرالات قلو خون خلو تم نعنا زم مسول قي حتى قال مله وي كباناون نفتم جبس قصم زخرج تم حلم قال مله ساتم تري ابي بانك تاد ابي صفات دي اب جنرالات دي ساتم ابت تحت تحت جن تخال سلت هايو تزبي نوي حوان تم اقيلي سلت نبره كم زف كنجر مزبله فحبتناتيو از اج عزنا بانا نخاطي يوم دما كل عطم بوغن سودان يخون بوغن ايتيوبيا يخون كل عطم تم بوليتيكا وغزغس نزي سيستم از يوم كدفو لز فتن سودان ابنت نتي دم بتقاومنا ايرترا او ابز نبرو لكل غزي نا اسلاماونت نا يصبيباونت كلمله مزدفات يا كل غزي سلمتاي حد ربحان كتسال تخين كتصبيب اجندا كتسال تتكلالكا اتصبيب رب حدا سال زلو انت حقيس كايو ننات من تانا بسلطان كنبريلو نتنا يوزع حيلي كقلقل مسارحنا وتكهوني خلي لك اتيوبيا ما كم ياتفتن طم هو واحد اتا امكن عم تنكس اخصم زنبا كاردي تاسو بوغيرم زملكو انتايا فلاليخة نشتي ربحا ناسالة السلكة نخد قز سرانش دشان سرانش وقتن عمد ما اقلقل وميزي
لك كم زعيمة أجندة ما يبغير تراخوتوز دليزلو that's why دما توم نهيه واحد بناتهم propaganda زس أجابو ترسم أمس أنا أقوم إير تراون نزب بهال حساتي زم هرمزلو مغنياتو نعاتهم كم لك أنا تيجي بيانات كم حسات سلزو منوهم إذا إيجابي علومي بس حتى زلا درجة that's why توم ريد إيجابي أويان نتجارو نتنهيه واحد هايلي كاب شيطان اللي على الدسال وسلم تاي إتاي إيجابي أتبل تبهال كم حجر نخيت قصن تزعبي عن كفات ناتهم سلزو غني سنة أبي تيوري إذا نبي بحر زبال زلو بحر كوسد بحر متوسيدو دقفنا هيز بخمس ركبي فلتيو لازم وجوهن قبر كم زغل ما جن زابي دلي سلمتاي وتقدينا بحري نتغيرو نت قبل بزبس حزب إثيوبيا كبر كهوبوي أنت زي غيرو دما أجندة نبي بحر زبال زلو نأبي أب قدينا إثيوبيا إثيوبيا كم إثيوبيا نحنا كم إثيوبيا نحنا كم إثيوبيا إيلوم كم زاربي قبرو ماله سلزم نتي إثيوبيا ونت هي وات كلب سيفتنا له سلزم كل التمخصبي زلوا أجندة نبي بحركة زد كمال زلوا سلزم أقل الكاكتريو زي بالك مخانو كنريلنا this is one thing next نحنا كنريادة ليزلوا قدما قدينا إيرتراويان أب إثيوبيا تنبر زلهم ويدما إيرتراويان إثيوبيا وين قال خد كدو تدليو بزح أجمعات كم زلوا إثيوبيا أبز حلفه كابكل تشين عصر شو من تكسب حجب في اللاي بزح حزب يرترا أبو يز عن قلزلو حق أنا مزرع أبي يرترا ما بزح تسمني يرترا خيد أي كلنيو كعبود ما قليل ما خيد ونايد اللنيو حق أنا مزرع أبز كان لي أبي بس لزاي بلو بزح سبع له خي زي دللي بستفل عليه مخنياتات مالتيو مستزلو حس رتاد أبي يرترا مستزلو أجمعات بيتو سبو نبي تبي أمزيو سدرو يركب أو يمر أو أبو قال ما لي قبر أبزوا أنا زجن تخكلني عجزي مثلاً مونتاينا هنگا برت دلیل نازل لخايم كتولو I know I wish مفتح كم تعلكم تي منك سيرترا زخوني يكون عبي لو تكجبر أي رعنان أي سمعنان اللي نبزوانزي تزبي alternative انتاي كجبرالو كميك جبرالو زخوني نجر announcement عبي بمنك دت منك سي زتجبره سمع كويا لنا زي سمع كويا ما بس انت سمع كويا زخبلك ما يكلني كانوا تجارات جن نعنا يلن زي كنا نسيل الربحان سلز جوايا زلوا so Rwanda dema dhir Kenya hadish announcement gerala nismahayo removed visa restrictions for citizens of every African country as well as many other countries let there be no mistake about it an African can get on a plane to Rwanda whenever they wish and will not pay a thing to enter our country. Samalohum Ntailu, President Nai Rwanda Yu Paul Kagame, Kenya Komilanira, Hajidema, Kabnai Kenya Nalali, effective Kawinzil, Kibik Kizarab Kolo Naptakbar Kluwit. زخيل ترايد ايكونسي قد محج نزبلو كتكبر زخاله بريزيدنت ناي رواندا زخون افريقاوي كاب زخون يكون بوتا بزي قدس باسبورت هيزو بزي زخون يكون ناي فيزا حتو ترايد ايكونسي زخون كفليت بزي بلو منغدي ناب رواندا ناب نفتح هاجر كجيشن كبات سان كم زخيل يفلطالو سلامتايكم يبلالو بول كغامي ابزو انزي تهاجر عبد حلفه ونو انترفيو ناتو يارلك مالهم توريزم كما أبي سكتر يا وسيدة تزلا my people نزيك زاربا كاللغو أبل بيك عنزانا تسمعني زارب زلو إيرترويان جنزب أبكال هقرات نطفو زلنا نيب حكي زحزن إيرترويان نطفو زلنا جنزب أبكال هقر I don't know كندانا كوارا درزغل جنزب زطفو زلو كوين يسمعني بحولا سدرابيتنا تشجيروم حونا تتحيزنا مرعان خنقبر حكمنا نا بيتسب خنقبر بروسس ده سالو زلو نخنقبر دارقا حبتنا هزب إيرترا نكالو تاقراتي زبتم زلو هابزيا زبالكو تحزن كفال نلاعلي خانتايا فاليكم اللهم كمزنا قبرنا يمكبر زيبونا مغانومي نتعادو نخمطوهم كم أملاخ كم ملاخ غيرون كساق دولو من كسعموه من يقولو آمين أبكال رحا كيبلنا كيدي تبيا خيدو نسعادا حدا قزيا أنا كيدو لز نبركو حدا أبو سلال هو هركين يرون نزعله. أبتي إن ده شهي أبز خدنا له جزيسي. أنا خاف له لمسرع أخو شوك وينهم. معنياته نزعله أتسألين كم يجري خاف له ليلا. زيادتهم كابز حتى عدو توريش زلهم تكب هزبي أمزيم. سازن تاي مالتيو نزعله كمملخ درجة تتعملخ كمملخ زملخ حرة تسمي زلهم بأفريقيا.
نيرتراوي زخول غنزب حيزو نامتو خلقن كل غزي مساساقي وايم حق نزرا كوناو ايتوبيا حيزو اب السودان تمال داي بلا ليرو الحبش ولا حاجه ولا حاجه يبلونا ميرا ابي ايربورت كندي كندي نيرتراوي دي سراتو نيرو نال بعدي تفلطو تفلط قليل ما يتفلطو تخون قال لي ناكن انا ابزخت كله بزح يقاطه منكن بزح حسب 100 خاميتي ابتي ايربورت ناتوم استساقي حسب كم زلو يفلت بقبوم بسركن كندي غنزب خسره دولار حابيل كان ناخذ كخلخاي واي از ذات واي سلمنتايتي منجسنا ايرترا نزي اورجنايز غيرو نتصقاتات نحزب كتقام زي كيل اي ريلي وونت ان انسر فور ذس حركابتي ابي ايرترا لبخاز حمكاكم ايرترا وزي غان تاي مالتيو سب تصميمو اي نو بزح حسابات ايفن كبور كلو قال لك كابتن نت مست منجسنا نو وي وان دوز بالي ايرترا ايفن بداهي كلو عمت هاوز خدلو زيام سبعة زياتهم مسوات كم زخفل جيريز فلتاني قال قال سب ربح اللوم قال اللوم ينزل ربح زبالي باللومن نتهاجرهم كبر كتيلهم لأن خالو سبعة عري قبر له لأن خالو سبعة مسواتي قبر له فلايت نيرترا كبر كون كم زخل جم جمالني من أبرا بيرترا بعين دولار كتير خلاه بتشرف جميركا بزح كون كم زخل رجدوي طبعا بيرترا زخود زلوجن they are serving نتهاجر يبر كتير له but سلمنتاي تهاجر نزي نزي نجر زي the highest level propaganda ناتا أكن دكالي زخون نزي من نزي حزب ناتا بستفل عليه حد قتاد بمقبار عويلة ليتم عارتن كم زي إثيوبيا بحردو شيطان دو نابر ما عن تاوز جز جز زلو سلمنتاي قاس قاس ناي كم زي كجبار زي كل انت حرت ما نجست كرب بعدلي I am asking a genuine question ناي بحكي ملسوس جبو حتى يزي أتبي منقسي نزل كم زعينة حطوك ملص على أمريكا أجداتو سقطت قبر ليا كلن هجرات yes we know that أنا فليت الله نبز حسابات ونبزي أفليتوك ماله but why تمنقسي تزبناتو تزفتو تزحليلو at least تعب قلنا ننوي حوان دوي لزال نزبي كأتونك وزن نت systems زي ما حيشوف أبز حلفة عن تفيديو ريانيره نيرترا نخد كيد هذا إيرتراوي كابتن قدشات إيرتراويان زبهالية خمان نيرتران خد كيت كساكن دي كبيد مخانو تا فيديو كالك زي خمسة عالكم يه تبغ فيديو ناتاي رغبكون كمز قراريج عمز كبرواس لزخونت كساكن دي بدهي مخانو نيرتران خد كيت ابتين باسو زقات ومي اكسبيرانسي زارب نيرو correct me if I'm wrong كي قان تلني معرم تاب تحافو واي اتعب إيرترازو لو منقستي نتهزبي عبد القزو لو لك كمز بعال سودانن كمز بعال إيجيبيا كم بعال أوغاندا What is the problem there? These are the questions that needs an answer. Ertrawan Terokhenka, Zhutozi, Kathati Gbaka, Melsedemakis Begbaka. The Gafari Khatomai Zegadis, these are legitimate questions. Azio Magadasun Zolomium, Salamtai, Tinna, Dembrihis Nanam Tozalana Genzeb, Wala Ahmed Ahmed Zekatka, Hara Gizie, Nab Adduhi Duseb, Kalutta Shahdi Salas, a dollar in the Hratfiu, Zegenzebzi, up system like Hagari Circulates Gabrizalo, Tagardima, Tosvala. سلامنتاي بحرن امبان فنكيلو ادلات كفتر زي كل زلو زتخف عليه بس قالوا ايرلاينز شارترد كوينليو وات ايفر ميكانيزم غيرو لانه كل دما بروباغندا نايتيفناتو افري داي ابز ويلكم زبل مدبات بمكبار نتوم حزبي بالفيلم تاعتون قالوا غيرو نتزبي بزح كوسكواس كغبر لي غبا كوسكواس دما يسرعين سب كوسكواس تغير قالوا لك كم زي بزح كوسكواس تغير هجراونت ايرتراونت زبال كساب حجي اب قالو تاغرات افريكا زي اللي افكارنا افريكا بفلاي دما زي اللي ابي ايرتراغن سب هجر زخر بتاريخو زخر ببانديرو زخر زبس حزب مالتي حر حدا يسانون يمكن زبس حزبي ابتي حبراوي هجرنا هجراوي مننت زرعم لككم دما كوسكواس كغبري غبا ماجي دو دايتاغيرو ذيس از سم اوف ذا ثينجز ذات ريلي ريلي نيدز برتو سرع زاد اليوم زاد ما من البات نايلو مزلو منغستي نايلو مزلو سرعات نايلو مزلو كنتات زي متشاكات خوينو اذا نغير زين تصني هيت بعنغو منغستي نبار منغستي يالن منغستي مستغيره ناب نبور هيوت كتقصل نهر خوينكا لو مستجمر سيستم اسكلوا كا خلالو كاب زيرو خد بغا سايت خلني خا سلازي اي هوب توما بزت كتاتلو بزح حسابات اللهم كونكشن زلكم اي هوب ساعتكم كدفولو تخولو نزه كنتات انا نزه حبريتا بزرغ يتخالون كو غبراي كلني اغمس اغمي وندروس لزخوني حجي حنتازي اغداس تاريخاوي بتدغاغامي كل غزي خنسام انا دلي كاسمعكم يقدمنا بكالمز غاري ازخل جون فوستر دالاس بزعبا ايرترا زبلوي ازي اخات تقسي قصري 10 تخلتها زي ابشحن 953 كلتن زبلايا مالتي سلازي ابزا تقسي زي جون فوستر دالاس مينستر اوف فورين افيرز نيرو ناي سي اي حلافي نيرو ابزح
خستات سرحي مستوم هاب تماز بحرون بزح لعمة زبل زنبرة بفلاي مستر رابيت روكفيلر زسرح زنبرة سابي انتاي زبل زلو بعيني فتحي خرقن كله رئيتو هزبي ارترا اب قمت كاعتو نيروو يخون مبر استراتيجي ربحاتات حبرات منكستات امريكا بكيح بحري كم اون بزعبات سقطتان سلام عالم زلو سكفتاتات اب قمت عاتيو تهاجر مس بعلتي كيداننا ايتيوبيا قرن جدن يخوني بلزي انفلت اينا كلهنا بيناي مخنيات قرينو منا ننفسهم استراتيجيك ربحاتات كل يوم مالتي سلازي ابتي زرزر حجي ابتي تن ابنتات بخمزي خلنا ايكا اربني زي انا من تاقري بيا كميك قريو الله تامسحف كم تاقدي مزبالكوكم ابلع لي قزري عصرتا خلتا تبلع الله ابا حجي بش عند شعتا مئتين حمسان كلتان زتزربة نقر مخانو ارترا رأس وساني ربحاتات اتن سلستة نتبتات زتزربة لان نتتاقسي زتنكفن سلستة نتبتاتي زرزر بدحريو جون فوستر دالاس منيو او يزرزر ناتو حلاف النتن تاكم زنبرا يزرزر مالاتي اتاقسي تمتزي بدحريو ابتي بمنس اروز اللوخة ترقوم دراسي بعلو تنتانيتات ذهب الله مالاتي عبزون بزوح تنتانيتات زلين اي مثلنين اثيوبيا بروباغاندا ناتا بإمتان كتفلا لينا بهايمانو تفتينا اتنا افلا لاي هايمانو السلام رابط ازوبلو زلو مستم اعراب حويسام نعنا كي يودقونا حدقا أمريفنا خاتو كفلا ليونا يلوم يمزقبر ظلو يلوم بروباقان داي بلو ميرا سلزي إتي نقر قنطا بوليتيكا نسايا محبر رابطان محبر إريترا يعني إريتراويان فللي أين برو إريتراويان زستان صغطو بحكي حين سلا سبرتو بونيو نيرو سلطان نيرو أردت أن أخبرات المستهات الأمريكاني قلنا من القلب فدراسي ندعمل طيب ولا حد الطيب أيضا ولا نحن ولا إرسان إرسراوي كن بعلاتهم أخبرات المستهات أتقي أمنا نسيت يبقى سر تريوال لهم تتاريخ كما يجيرهم تواويهم ناب فدريشن ولدنا دماغ ساكندي لبامات كم زنبورو بزعبات التاريخ تملس جن اجين دهري تملسنا انتي تاجندا نيرو بزيف قارون كم زنبره تاجندا ما فلتو كل سبي فلتو ناس اخت وتص نيرو ايرترا جن استراتيجيك ربحاتنا خنبل مس ايتيوبيا اخت قرني حيش يقولوا مخنياتو ن ربحاتهم بر ربحه حزبي لو ما يكونون غيرهم مالتي سلازي زيات ترقم بشنخ يمان زلا دي ميشيل كولون زهبو زلو مبرهي بدحريو اب تحتي خاني استفل عليه من جتات نيتي تقسي متس حجي زياتا قداميتي تقسي ندا اب تحت تقصل حجي ميتي تقصتاتي كم ميتي تقصتات تن مجم نعي زيادة زحباني زبالكون شجشتا تقصتات وسيدة لخو حنتي زاني ارترا اب تحت تقصل كاني بريزيدنت مبر ترومان بزعبا جرمان روسيان قال ايكونات عالم زبالوي زي ابتا مصحف كم تقسي عزر حادة تقسي زلوي بشعن تشعة تميئتين أربعان حادة ازتباه لخاي اوكي ابقال ايكونات عالم تقسي ازيا ابقال ايكونات عالم جرمان تتعويثا نروسيا خنحقز علينا روسيان تتعويثا دمان جرمان خنحقز علينا كم انتا قيرنا بخلطي اوغن بستخالة متان زبازحو قدايات كدلوية يسام بدكاي بخلطي اوغن سيساب كهالق يوم زدالي ووزالو مالتي انباري متكا لايكونان نجرمان وين روسيا زحقزو متكا لايكونان كامي جيرو السب كم زهالو نقبر ايه عطا خستاي نمنتاي اسوم نبينوم تاريفوم عالم كقبتو مالتي قن ازي مرقز ازي نيترومان نيبينو اي نبارن نعبنا تابتي بوليتكاون قد اوان مدات قبل عروا يتصحي زنبارو امريكاويان كفاشيزم يفرحون يا رومابتي وانتي كفاشيزم سلاز فرحو خاني لك ازي مرقز ازي تمساسالي لؤمن تبلات انزخونا مرقزي
نيروم كم ابنت كنت اوصون المنيو جي وري افراي ماكينه فورد ماكينه بحال نسمعنا مش تفورد تبهال ماكينه حجي بشمتي برودوس غبراسه بشمتي تي فابريكا زنبر امو ماكينه سرح زنبر رسب زتوها باشمي مالتي اسو نبعلو اوان تي كوينات كالاي كوينات عالم مالتي اب جرمن كاب زنبرا اب جرمن فابريكات تخيلو ابو ازي زي بحال مغسب كحيتو نيرو من كحط راي زي كونه اب كام كاب ستاقورو سبات زعسروم دي زبلوم دي كابو سرحتنياتات بچيب ليبر ويدما بنزا يسرح نيري سلازي ازي ابزوحات امريكيان زنبرا مرقز امخانو ننبسوم تراي يحاسبو خمس نبرو زرقا قصرنا مالتي. Anyway, but damit bati storia I hope kul sab kemaharo ati imperialism way ka zinaim araba wa hayli it's not about money ganzeb way tsagat ra ikonan it's just power and control nati ratasab kullu binatom tezazen mamrahna khayid burtu dilet allom anyone so khone ikon ze hayli ansar za kaida tatow zibildma kidir amallo kullallo ktafarlo wayu ertra dma ideologically ansar tinato mergeti دوز بلا اكايدا سلازلوا زدما انصارهم دوز بلا زبلكا سي نفس مركوسا زبلا تحساس با بكل كله نفس خبع الخمخال ازي امريكا بفصم ما يتدلين امريكا اكن دخلي سرناين سغمن بلتوغن ماشالان تزر راغا زخون بونن طوطن كتفري يمزدليو خاصلمتاي تطوطن بونن نسوم سلازغزو كل غزه تصباين اتوميخا بتبونن طوطن كن بلعكا خصقب ايتخلني خا اخلي سلازي بلكا سلازي كل غزه هاجر مجبنا بسان خيط خليهم زجبرك قدام عايزي تي استراتيجي ناتوميو كابنا وحوان زتوك أمولز نبرو political استراتيجي ناتوميو من على بتبقى على جزء أمثلكم يرجعون أبكال مدرح كم تعلكم يه بس هو هنا بتي نحنا كمير تراين أزيدن كغزل لو جزء إذا أزيدن كغ يدلنا نكحت يدلنا أتحساس بنا خنس فعلنا سبق مسرت علينا حدش نحنس أنا قريب لنا نتني فلتز نبرنا عمقات نوسخ له تي حدنت نايتزبي تقدامي درعي ويكا اصوار انصار كل حينت حيلي كاوين زخل قبل اللي دما نتي حدنت دما بنقحت كنت خيدنايو تنقح دما اب كل مداي كاوين خيل نزك حق زخل دما تحسوتات قربي اي ريلي هوب قال انا قرنش تاي نغر ون تخوني از تقمكم كترحبو كما دما تمكس قاسات نايتي جو بوليتيكا بزو بانا زلو النار اخو بعقمي مرداتا كبكم كفتني زغودلي حطرتات تلو دما كل غزي كموترو اب تحتي فيدباك غرفيهم مغنياتو اقدرسن سلازلو نابلكم نايلومي ار ستاب زخودي لايك غبرو سبورت غبرن ذا شانل اب تويتر كيتكم فلو غبرن نابلكم نايلوم ار ستاب زخودي اب كالكسام نراخب تصبغو تشاو نفندت دوني تشاينا اب مجمريا سمانياتا تشايناويا نفسدت زنبرو اتوم قند ما بغسنا ابيتاكم زخونو بخماين تحريلكم مجمريا نفسو كف تشايناوا اب سدت كلو غنزوبو بعقباب حيزو اب زيد ليك حششه اب كيبن انفست غبر سلاصنح اب سمانياتات تقطبا كير جمره كل غنزب ابن تشاينا انفست جرملا ناي دغ حيلونه يدليا كالاي دما ناي بزنس امر سلاز نبرو بزنس سلاز فولت سنبرو اب عطوم كيدوم لومي تزبلص بزنسات ناي تشاينا تشايناويان يمزوننوا اتسالساي دما ننوبسومن دقومن كل غزي اب تمرتي اتوكيروم سلاز خوت سنبرو اتزدلكلت كابيروبايان امريكاويان بقليلو اب حصير غزي تماهيروم نيروبايان امريكاويان كمرحوام جميرمانو كاب اتوم تماهيرنا حبرت سبنا نخنحنت كم بقاس علينا نعوك حق الزخل بعاق ما يزدها لفو كورس علينا نتقبل لكم thank you very much ما شاء الله ما شاء الله ما شاء الله ولا إريتريا ما شاء الله ما شاء الله ما شاء الله ما شاء الله ولا إريتريا ما شاء الله